جمعدار ٽي ڄڻا آهو، پوء به توهان کان موٽر سائيڪل وارا ڀڄي ٿا وڃن ۽ انهن کي پڪڙي به نٿا سگهو. او صاحب، موٽر سائيڪلون اسپيڊ سان ٿيون اچن، ڪو مڇيون ٿورين جو پڪڙيون. سر، ماڻهو وڏا بي رحم آهن، موٽر سائيڪل سڌي ڪيو ٿا اچن، جي لڳي وڃي مري پئون ته پوء؟ توهان ڪم ڪيو هڪڙو، سو به تڪڙو، وٺي اچو مانجهاندڙي جو لڪڙو. واه سر واه، ڇا ته قافيو آ، هڪڙو، لڪڙو ۽ تڪڙو. سر، جي موبائل هجي ها نه ته اهي موٽر سائيڪل وارا ڪونه ڀڄن ها. منهنجي سالي جي سک آ، اوڏهين موڪلي اٿم. سر، پروٽوڪول جي لاء. هو نه چريا، موبائل ڄڃ کڻي ويندي. سر، اها موبائل اسان کي چورن کي پڪڙڻ جي لاء ملندي آ يا سالن کي سرگس ڪرڻ جي لاء؟ منهنجي سهري جو اڪيلو سهارو ۽ منهنجي سس جو نور جو تارو. واه سائين واه، ڇا ته قافيو آ. پيارو، سهارو ۽ تارو، هاء هاء. هاڻي ڪيو وارو، اچيو ٿو اهو موٽر سائيڪل وارو، ان کي بيهاريو. سر، جيڪو جهلي جهل نه ڏي، ان کي نه روڪجي، وڏڙن سمجهايو آ. رڇ ڪتي جي ويڙهه ۾ ٽي ڪتا رڇ کي ليٽائي وجهندا آهن. توهان ٽي پوليس وارا هڪڙي موٽر سائيڪل واري کي نٿا روڪي سگهو. صفا مردار آهيو، بيمار آهيو، بيڪار آهيو. واه واه نه ڪيو. سر، پنهنجي بيعزتيء تي ڪو بيوقوف ئي واه واه ڪندو. توهان ۾ داٻو ٺپ ڪونهي. هاڻي ڏسو ته مان ڪيئن ٿو موٽر سائيڪل واري کي بيهاريان. ميرا، هٿ مٿي ڪر. هٿ مٿي ڪندس ته گاڏي ڪري پوندي. اسٽينڊ ڏيانس نه، هٿ مٿي ڪيان ٿو. گاڏيء جا ڪاڳر کڻي آ. اچي ڪاڳر. ڪاڳر صحيح آهن، پر مان کي تون صحيح نٿو لڳين. صاحب مان ٽي چڪر حج ڪري آيو آهيان، اهڙن ڏوهارين کي مان سڃاڻيان ئي ڪونه. 500 رپيا ڏيون هليو وڃ، نه ته ڄڻ چالان ٿي وئين، پنجن لکن ۾ به جان ڪونه ڇٽندئي. صاحب مان توکي 600 ڏيندم، تنهنجا سپاهي منهنجي گاڏيء کي ڌڪو ڏين ته مان گاڏي اسٽارٽ ڪيان. هن جي گاڏيء کي ڌڪو ڏيو ته اسٽارٽ ٿئي، 500 رپيا وٺوس. او سر، هو ته فرار ٿي ويو. توهان ۾ ڪو افعال ئي ناهي، توهان جو ڪو حال ئي ناهي، بيوقوفيء ۾ توهان جو ڪو مثال ئي ناهي. واه واه صاحب ڇا قافيو ملايو ٿي، ڇا قافيي جو منهن ڪارو ڪيو ٿي.